Bon اليوم رانا متواجدين في دورة سهرة الأبطال بمدينة سطيف، وين هذه السهرة هذه فيها يعني ملاكمين كبار، أبطال الجزائر، فيها أبطال العرب، فيها أبطال من تونس، وعندنا ضيوف شرف، يعني فيها ملاكمين كبار اللي جاوا امثال محمد علال وشيخ ياسين عميديه، مجهود نور الدين، عمي علي ساكات. Bon الاجواء كما راك تشوف اجواء جد رائعه، الحمد لله. الناس كامل راهي جات اليوم، امثال عمي علي l'ancien boxeur اللي كان في الاحتراف وكان في فرنسا و boxe هنا، شرفنا اليوم بالحضور تاعو. يعطيك الصحة عمي علي. عمي علي، اعطينا كلمة هذه الدورة هذه وهذا l'événement هذا. L'événement, أنا نقول لك c'est vraiment un très bon événement. يعطيك Tu الصحة. vois, et j'espère qu'il va y en avoir plusieurs هكذا. مرحبا بك عمي علي عندنا في يعطيكم سطيف. الصحة. بارك الله فيك. شيخ ياسين، bon الشيخ ياسين ملاكم غني عن التعريف، اللي شارك في العاب اولمبيه وشارك في عده. اعطينا كلمة على هذا الدورة وهذا خير وفطور خير. لا لا خويا، كي تفطر تهرب لنا انت، لا لا. يلا. درنا درك. اعطينا، مرحبا بك في سطيف. الله يسلمك ويعطيك مرحبا بك في الصحة. سهرة الأبطال. هذا اسمه عرضتونا وعرضتوا les anciens boxeurs. وش نقول لكم، شرف كبير لنا احنا كي جينا سطيف وشفنا احباب محمد. منا. ان شاء الله ربي تجوز. احباب اللي ça fait longtemps ما شفناهم. تسعة Bon. احبابنا بزاف احبابنا ما شفناهمش. كما عبد الرزاق بالله l'ancien athlète اللي شرفنا، شرف الجزائر، بطل افريقيا ça fait plaisir اللي رانا معاه هنايا، والحمد لله هو اللي راه قايم يعني بالمهام هنا، راه هنا في القرية الاولمبيه، يعني ما بخلش علينا باي حاجه، وين كرم كبير وفتح لنا يعني الابواب هو والسيد المدير، مدير القرية الاولمبيه، اللي نشكركم بزاف. السلام عليكم ورحمة الله وبركاته. بالنيابة على مدير المدرسة الأولمبية السيد عيسى بالنيابة، تسمى نرحبوا بعد بهذا، نرحبوا بالضيوف هذه، العائلة هذه، عائلة الرياضية اللي غنية بزاف بالألقاب تاعها، هي عائلة ال boxe. وشفت انايا هنا واش لاحظت، يعني كاين رياضيين اللي ما تلاقاوش بعضهم لمدة 30 سنة من الالعاب الاولمبية برشلونة 2092. يعني هذه فرصة وين لاقات الاحباب ولاقات les athlètes بين بعضهم. وطبعا المليحه ثاني هي دوره فيها احتكاك يعني مع الدول تونس. تونس دولة شقيقة أجنبية واسمه، يعني باش يطلع شوية المستوى تاع الملاكمين ويكون انحكاك مليح يعني في المستوى الرياضي. وصحة فطوركم وبالتوفيق وسهرة إن شاء الله. يعطيك الصحة المدير، شكرا عبد الرزاق، يعطيك الصحة هايلة يا معلم كبير. قولي نجريو لها هذه. علالو محمد، راك في المباشر مع اعطيهم كلمة على هذا الدورة هذه وعلى هذا l'événement هذا اللي نقول لكم السلام عليكم. مرحبا بك champion عندنا هنا في الله سطيف. يسلمك يا خويا، ça fait بارك الله plaisir. فيك على يا خويا احنا نلبيو الدعوات هنا، وين نشوفوا وين يكبروا بينا الناس ويسقيونا نروحوا نلبيو الدعوه، وهذه حاجة تشرف خاصة الملاكمة الجزائريه، دوره في مناسبة شهر رمضان، وسطيف معروفة يعني بالكرم نتاعها وبالحسن التنظيم لكل الدورات اللي يديرها. انا نشهد لهذا الشيء، وحنا لبينا يعني الدعوة من خاوتنا باش نجيو نحضروا معكم، وهذا شرف لينا، وان شاء الله يكون فال خير على الملاكمة الجزائرية. بارك الله. واش تقول لعيبود رضا؟ عيبود وعبود رضا. عيبود الملاكم. اسمع، انا عبود رضا هو اللي زقالي وعلى تسمى الدعوة نتاعو، ما حبيتش نرجعها. يعطيك الصحة. وجيت شهادة باش نشرف خونا رضا ونشرفونا سطيف. بارك الله فيك، ربي يحفظك. عيبود، اعطيهم كلمة على هذا يا خويا واش غنقولوا، حنا رانا موالين العرس كما نقولوا، رانا قايمين بها، قايمين بالواجب، وهذه يعني السهرة هذه وهذا المبادرة هذه راهي مفاجاه، راهي يعني ماهيش من السهل يدير يعني نادي جديد كيما هكذا واعضاء تاعو يعني ما يعرفوش كيف يكون التنظيم. نظموا دوره، نظموا سهره كيما هكذا تاع ابطال وابطال من تونس، يعني هذا شيء كبير وشيء يشرف، والحمد لله. وسامحونا على كل حال، رانا ربما مقصرين شوية مع التعب، مع ومرة اخرى ان شاء الله راح نريحوا نتكلموا يعني كلام كبير وكلام مليح. يعطيك الصحة رضا عيبود. شوف، معنا بولحواش ممثل اتحادية. وجبت علي. جبت صديق. سي سعيد عادل، اعطينا كلمة على هذا. خويا، ça fait grand plaisir، ça fait grand plaisir. كيما قال خونا رضا، نادي باش يقوم بمبادرة هكذا دولية ومن جميع انحاء الوطن، مبادرة رائعة جدا، وهذا بمثل هذا les galas اللي يطلع المستوى. ان شاء الله. هذا وين واش هضرت مع الشيخ، قلت له هذو اللي نجوا لهم بلا ضغط في البطولات، المدربين، الملاكمين، الضغط وكذا. هذو التظاهرات الوحيدة اللي نجوا فيهم نقصروا ولا نضحكوا ونشوفوا الشيوخ تاعنا ونشوفوا الاولاد ويجوا بلا ضغط، وزيد كذلك المستوى تاعهم يطلع. بارك الله فيكم وشكرا على كل المجهودات. الجمهور اللي راح تكون يعني اليوم يعني. ال boxe بلا لا خرجوهم لما ال boxe هاي دوك يسمعوا وحدهم يجوا. الدعوه، مرحبا بالجميع محبين الفن النبيل، مرحبا بالجميع ان شاء الله في سطيف، ان شاء الله في الباز، المدرسة الوطنية للرياضات الاولمبيه، مرحبا بكم. حكيم خطاف وعمي علي مقري جاونا اليوم من Alger، من صالومبي، من المدنيه. يعطيكم الصحه، الفريق المدني، التربية المدنيه. يعطيكم الصحة على الحضور المهم هذه، نشكركم على الدعوة هذه. Ça fait un grand plaisir تشوف les galas هكذا من فريق، كما يقول لك، فريق دا يطلع المستوى تاع الملاكمة في الجزائر، مع احتكاك ملاكمين، عندنا ملاكمين دوليين، ملاكمين de بلدان اخرى، تكون منافسه جميلة للملاكمين، يكون مستوى يطلع شوية المستوى تاع الملاكمه. ماذا بينا احنا يكونوا فرقه هكذا هكذا ويخلوا الملاكمة t'avance. احنا الحمد لله كما كاين ناس حابة تخدم، خلوها تخدم وخلوا الاغراض الشخصية à côté، خلي الناس تخدم، وان شاء الله تجوز الدور ان شاء الله كما قلت تجوز في احسن ظروف، هي جازه في احسن ظروف، ان شاء الله نكملوها في احسن ظروف. ان شاء الله. ونشكركم على الدعوة هذه وصحة فطوركم وصحة رمضان. عمي علي، كلمه، ريحونا الملاكمين دقيقه. انا نقول لك كاين حاجة بغيت نقولها، ما نكثرش. انا نقول له بارك الله فيك تما اللي راهو تما ساهر على هذا الخدمه، ال boxe هذايا، تما هو اللي راهو يدير شوية التحركات هذه، ما باقي كما هو تما ال boxe كاع ما كاش، والله ما كاين. انت الشارم عمي عليك، مرحبا بك، راك في دارك. سي فهد خبشاش، السلام عليكم. رجل فهد خبشاش، نقول لك ما خلى ما رئيس نادي ما يدير يعني. صغير. بارك الله فيك، يعطيك الصحة على الشيء اللي راك يعني تعاوننا لا فيه. والمبادرة هذه من عند ناس رجال الخفاء، اللي هما واحد كيما السيارات، ما من عند المدرب عيبود، اللي هما كانوا سباقين وداروا المبادرة هذه وشنو يعرضوها علينا. احنا قبلنا الملاكمة وحبينا نبينوا باللي ما كانش غير البالو برك، كاين الملاكمة وكاين ناس تحب الملاكمه. الحمد لله ديماريناها وكانوا رجال وقفوا معنا، كيما ناس عاونونا، ولات ال club ثاني جاو، ورانا مدايرينها يعني دعوه عامة الجمهور السطايفي اللي يحب يجي يشوف ملاكمة وقصره spéciale، مرحبا مرحبا، رانا في الباز بعد صلاة التراويح، مرحبا بالجميع. وفيق شرفه، ها هو رجل خفاء او مدرب، ها هو اللي راه مدرب، وفيق شرفه راه هو ينقل في الاجواء. يعطيك الصحة وفيق على تلبية الدعوه، مرحبا بك في بيتك، فهمت؟ الحمد لله، الحمد لله. وان شاء الله ربي يوفقنا، وان شاء الله هذه ال démarrage هذه بدينا بها هكذا، من la prochaine fois ان شاء الله تكون حاجه اكبر ونزيدوا نوسعوا ثاني. الخطرة جبنا توانسه، المرة الجاية بالك نجيبوا حاجة من l'étranger، من l'Europe، والله شوف ربي. ان شاء الله. ان شاء الله ها. يعطيك الصحه، بارك الله فيك. Bon، بعد الفطور ان شاء الله، دوك بعد التراويح ان شاء الله، صليوا العشاء تراويح، ابتداء من 9:30، 10 يبداو ان شاء الله المنازلات. المهم احنا نتمنى ان شاء الله يجي الجمهور، يعني وين راح يتمتعوا فيها منازلات، يعني انا يعني نضمن لكم، نضمن للجماهير باللي راح يشوفوا منازلات يعني في المستوى. رانا اخترنا يعني ملاكمين الاحسن، يعني اللي قدرنا نجيبهم في الجزائر، ابطال الجزائر وابطال تونس، وفيها ملاكمين من المنتخب الوطني، اواسط، امال واشبال. ان شاء الله راح تكون يعني منازلات في المستوى ان شاء الله. vedettes كيما علالو. ها هو علالو كان هنا وين مد كلمه، ومازال بالك ان شاء الله يلحق يجي مجهود نور الدين بن قاسميه طايزون، يرواح اخويا يرواح، دي الملح نتاع ال boxe، ارواح اخويا، مرحبا بك عندنا في سطيف. طايزون غني عن التعريف. طايزون، اعطينا كلمة على هذا. ربي يحفظكم على على هذه الدورة والمبادرة هذه. المبادرة اللي درتوها، ما شاء الله. الله يبارك فيك، احنا نشكرك كي جيت. ربي يحفظكم. كي جيتنا وشرفتنا بالحضور بنتها بالملاكمين، يعني c'est un grand plaisir. Ça fait plaisir ان شاء الله. للولايه، لل club تاعنا، la boxe. مرحبا الله بك. فيكم. ربي يكون ان شاء الله تكون منازلات في المستوى. في المستوى ان شاء لا الله. بكم انتم ان شاء الله تكون في المستوى. ان شاء الله يا شيخ. la boxe هنايا ان شاء الله. ان شاء الله يا راح شيخ. نتمتعوا اليوم ان شاء الله. ان شاء الله، بارك الله. هاي هيا نروحوا bon دوك الجماعة يروحوا يفطروا، هم رايحين يفطروا الفطور ان شاء الله، ونتلاقاو ان شاء الله بعد في السهرة ان شاء الله. هاي سلامه، صحة فطوركم.